عرض احترامات هموطنای عزیز. انا امیدوارم که یک شما خوب صحت سلامت و سربلندی داشته باشین. راستی بعد از دیدن یک نوار گفتیم که یک همراه شما کم ترکک انا صحبت کنیم در همین باره میفالوگیا ها، ساخته ها و دروغ ها. خیلی که من پیشترم در این مسئله گفتگی هستم که تاریخ است، تاریخ پروفیسیونالی و تاریخ ناسیونالی، یعنی تاریخ دو تقسیم میشه. یکی پروفیسیونال نش چخل میشه، پروفیسیونال ناوچ археология و بگیم همون چیزو دا تکیه میکنن، یعنی که میکوان میجوان. و تاریخ پروفیسیونالی همه وقت بحث برانگیز میشه، یعنی که تاریخ ناسیونالی فقط با طبیعت همون مردم ساخته میشه و همون بگیم که مردم دا خوش بیاید او دیگر هیچ اهمیتی نداره که او راست است یا دروغ است، دیگر چیز است. همین خیال بگیم که تاریخ ناسیونالی و دروغ گپو بسیار ساخته شدگی هست برای خلق جمع کردن، جلب کردن. یک نوار دیدم در باره ویس قراری میگه در عراق در جنگ وفات میکنه و او را در شتر بار میکنن و میگن که شترش هر کجایی که شیش در همونجا او را خاک ده بسپارین و همون شتر اومده در تاجیکستان در خاک میشینه. از عراق شتر میاد در تاجیکستان در خاک میشینه و از اون جمله خیلی میفالوگیا در آذربایجان هم هست، خیلی میفالوگیا در ازبکستان هم هست، خیلی میفالوگیا در قزاقستان هم هست، خیلی میفالوگیا در قرقیزستان هم هست، در افغانستان هم هست، در ایران هم هست. این خیلی میفالوگیا های دروغ بگیم که ساخته شده که گویا که در همین جا یک انسان بزرگ و بگیم یا نمیدونم صحابه باشه یا بغیره باشه یا یک انسان که همون بزرگ از خواست. این خیلی میفالوگیا ها ساخته میشه و از بس که خیلی در اینجا اومد گفتگی سوال ده بعد هم خیلی میبافن که شتر در بار میکنه و او شتر میویه بگیم که چند قدر ره میگرده، بعد از اون میویه در همونجا بگیم که بازونو میزنه. انا همونجا که بازونو زد بعد در خاک میسپرن اونجا میشه و همون بگیم که چیزی ویسی قراری. دوستای عزیز، این چیزا اصلا یگون این میفالوگی ها اصل نداره و اینو کارای ساختگی هستن. این خیلی جای ها را باید ژنتیکی اکسپرتیز گیرن، از استخوان از دیگر چیزها. این تنها برای همون زمان خودش در کار بود که مردم با مسلمانی جلب کنن و همین خیلی بگیم که میفالوگی ها ساختن. یا بگیم که مثال حضرت امیرجان در پاکستان در کجا در کشمیر وفات میکنه و از کشمیر تابوت او میپرمیه در کلاب بگیم که چیکار میکنه میسته و در همونجا بگیم که گروش میکنن برای که اولیا بود تابوت او میپرید و ایش صحابه بود بگیم که این همون شتر شما در همینجا بگیم که بازانو زد. یا همشون یک میفالوگیا هستن، اینو همشون یگان اصل نداره، یگان بگیم که دکازت است و یگان کتابی یا ناوچ ندکازنی بگیم که چیزایی هستن این میفالوگیا ها. اگر حاضر از زمان دا بگیری از خودی که بگیم عراق اگر یا مرده را در شتر بار کنیم شتر بیا افغانستان و ایران و آذربایجان و ایتابیا و ازبکستان و قزاقستان و قرقیزستان و در هم مایجو شتر رو دام گرفته و او را اگر مقبره ساخته باشند او مرده نمیدونه، اون مرده را استخوانش تمام میشود، یعنی که میپوسه میرود. ختم با میدونه که او گرمی های بگیم و زمان ها و جا و منطقه ها و او شتر تا اینجا آمدن بگیم که 6 سال میوید
خیلی استوستا با اختیار خود اگر بیوه. بعد دیمین چیزی که بگیم که کی قطعی و شتر آمادگی است. بسیار میفلوگی های دروغ ما داریم، بسیار برای ساختن است. این چیزها همشون برای ساختن میشه و یعنی که این فلانی اولیا بود یا دیگری اولیا بود. در افغانستان هم خیلی یک تا اولیا بود، بگیم که همه رفته سجده میکرد، لطه میبند در درختو. بعد چند قدر بعد معلوم میشه که اونجا دم یک تا گنرال اوس اولیا مردگی بوده است و همراه او اولیا یک چند من دمی افیر هستم یا نیستم. اگر یک چکنین برای که اینترنت یک پرتوف یا نفهمیدم یگون چی بنویسین اگر ما در افیر باشم که من ببینم. برای جمع در نشان داده ایستاده است، رفته ایستاده است، اما همون شموده نمیدونم رفته ایستاده است یا نه. باشه یگون تد بنویسین دوام کنم بگیم همون کاراشی در جمع میبرد در افغانستان رو میبرن در روی گم نشیدن در وقت یک درختی بزرگ در تای همون درخت نزدیکش در گور میکنن و میگن که اینجا کاروچ یک اولیو یک شهید یک بزرگوار خواه است. همه دیگه باور میکنن میرون لطه میبندن، بعضی کسلا میرون دعا میکنن شفا میوان صحابه عروس خواه بود. بعد چند قدر میرون عروسا بگیم هم برای همون حجت ها را برای همون چیزای لازمی را گرفتن. بعد همون تینجی افغانستان دا بگیم همون بعد چند سال رفته بگیم که همونجا را کنده صحابه عروس همون چیز چوراش همون قطش بجا کدگی چیزا را او درخت تنها یک متکه بود که همون گم نشوه همین تای درخت جا شما بدانیم. همین خیلی بگیم هم صحابه عروس کنده چیز چورا را میگیرن میرون چیزای در کنن و خیلی میفالوگی ها بسیار زیاد است. از آن جمله اگر ما دیزاین همون ساختمان نگاه کنیم در کدام عصر در کدام وقت او دیزاین بگیم که ربط داره. خب ربطی همون دیزاین اگر ما ببینیم ساختی همون دیزاین یعنی که دیزاین و همون دیزاین ها چی ما حضرت امیرجان میگیم بگیم میبینیم و یا غیر جای هایی که ما میبینیم همون دیزایناش معلوم است. همون دیزاین ما در ازبکستان هم میبینیم، هم ساختمان همون دیزاین ساختمان هم در قزاقستان هم میبینیم، در قرقیزستان هم میبینیم. یعنی یک دیزاین ساخته چی است در اونجا فقط هم تخمین زده میشود که یگان رهبر بود که همون یگان قماندان بود بگیم یگان مینگ باشی بود یوز باشی بود قلب یک بگیم که انسان یک قماندان بگیم در اونجا ما اشتباه نمیکنیم. همون خیلی یا در همون منطقه در زندگی میکردگی همون منطقه را رئیسش بود، همون حکمرانی همون منطقه فقط همین خیلی انسان ها بودن. اما این انسان ها را با همین میفالوگی ها تبدیل دادن با انسان های بگیم که صحابه و غیره و اولیا و دیگر چیزا را تبدیل دادن تا امروز دارن مردم میرون در نامجا سجده میکنن دعا میکنن و دیگر که برای حضرت علی را نیزه نزنه خودش دمی تیر میکنه میبرن و او را میگن که بعد شتر دا بار کنین در کجایی که او چی شوه همونجا بگیم که مردش مون. و در این عقیده برادرایی که هستن که من امو را پدیلیت کردم در فیسبوکم یعنی که بازنشر کردم و نوشتم که چه خیلی مرده قروز نپوسید بگم یعنی که بسیار جوانا میگن که او شهید است شهید نمیپوسه الان هم شاید پوسیدگی نیست او شهید یعنی که شهید بگیم چی نمیشه. خب خلاصی گپ دوستای عزیزم یعنی من چی گفتنی هستم من خیلی میفالوگی ها دا باور نکنین این چیزا یگان تای اصل نداره. ما امروز داریم در عصر تکنیک و تکنولوژیا و ما میتونیم او را اکسپرتیز کنیم نوچنی و بکشویم او را ببینیم کی است در اصل اویش میکنی که یا ترک خواه است در اونجا هم خیلی نیست اویش میکنی یا قلق خواه است و ایسی قراره گفته سجده کرده خوبی در اونجا
ҳамин мақбараҳо ҳамаш айнан меояд аз замони қарахониҳо. ҳамин стил мақбараҳо сохтагӣ ҳастанд, яъне ҳамин дизайнҳо ҳастанд. агар ин дизайна дар қазоқистон ҳам мебинӣ, дар қирғизистон ҳам мебинӣ, дар туркистон ҳам мебинӣ, дар афғонистон ҳам мебинӣ, дар тоҷикистон ҳам мебинӣ, ҳамаи ҷо, дар Озарбойҷон, любой ҷо ҳами бигем ки равӣ, ин ҳамун мақбараҳои ҳамун замони бигем ки асрҳои бигем 11 ба 12 ҳаст. яъне 11, 12, 13 асра бигем ки чизош аст, дизайнаш. мо бояд дизайнҳоро биомӯзем. ҳар аср худша дорад. класс ина душабрен мисол ҳамин асре ки мо сохтем, ҳамин домоҳо мебинем, мегем инами аср ҳастана. мисол асри пеш, асри русо ки омада буданд, асри пеш домо чӣ хеле буданд, ҳамаш маълум аст. ҳамин табора мегӯй ин домо асрҳои бигем ки ҳамин аср сохта шудаги ҳамин хел аст. хоб Самарқанду Бухороро ҳам бирай, дизайноша бини, ҳар як аср дизайни худша дорад, ҳамун нақш ва нигори худша дорад, стили сохти худша дорад дизайн. барои ҳамон ин чизое ки бигем ин мифологияҳо да, ин дурӯғҳо да алон ҳам дора мусфедо калон калонш да мисли гудак вори як чида бовар мекунанд, азбаски падаро модаро ҳамин чиза бигем ки гуфтагӣ шинондагӣ дар гӯшошон хай ӯ бечораҳо қадар аз наукаву аз ин чизо дуртар ҳастанд, дар ин чизо бовар мекунанд, меоянд. аммо набояд мо шумо дигари хеле бо мифология зиндагӣ кунем. ҳар як чиз аст, чи ҳазрати амирҷон боша, чи дигар боша, бояд мо экспертиза бигзаронем, яъне аниқ кунем ки аст ин одам, чӣ ҳаст ин одам, аз куҷо ҳаст ин одам, ба кадом бигем генетика мансуб аст ин одам, чаро мо саҷда мекунем дар ин одам, чаро мо меем дуо мехонем, мо намедонам дар инҷа. хоб шояд ӯ иш мекунӣ, пага як турк аст дар уҷа, як қалиқ хов аст, намедонам, як раҳбари як қалиқо наминҷа гӯриш кардагӣ ҳастад, мифологияро сохтагианд ки як инсони бузург аст, дигар бояд ира эҳтиром кард, саҷда кард. и дар фалон ҷо мурда буд, тобути парида омад дар ҳаминҷа шишта буд, барои ҳамон дар инҷа гур кардагӣ ҳастанд. ӯра тобути шишитар қатӣ омадагӣ аст дар инҷа, яке дигара тобутиш намедонам асб қатӣ омадагӣ аст, инаира тобутиш ай осмон ғалтидагӣ аст, инаира говораш ай осмон ғалтидагӣ буд. мегӯй ки худо дар боло говора сохта ба ёра роҳӣ кард ки ҳамин говора дар бабандаш. дар асл мо бояд говораро биёбем ки говора кай пайдо шуд, яъне чӣ аст ин говора. хоб оё ҳамун замони пеш говора буд? Не. агар говораи ай осмон ғалтида боша, оё мо бибинем ки замонои бигем пайғамбари дигарҳо да говора гуфтани чиз буд? оё ӯ ҳам хел да говора мебастанд? Не. говора менталитети ки аст худаш аслан? аз кадом менталитет пайдо шуд ин намуди бигем говора? вале мезанемаш фардо ай хитоё мебирояд ё ай як каси дига мебирояд. хоб ай қадар мифологиҳо чӣ мешавад ки говораи фалони ай осмон омаду, говораи инаи ай осмон омаду, тобути инаиш ай осмон омаду, фалониш ай осмон омаду, яъне ин мифологиҳо баъд рафта чӣ мешавад? мефаҳмед намира? бояд ака мо дар асри замони ҷадид бояд реально бигем ки аз мифологияҳо худа дур карда каме бигем ки дар ҳақиқат рӯ биёрем. набояд мо насломонро фаҳм кунем, набояд дигар мо кӯдакомонро ба ҳамхели як ақидаи хурофотиву намедонам непонятни ақидаҳо қатӣ бояд фарзанди мо зиндагӣ кунад, калонам шавад. яъне ки ӯ бо поколени ҳамин чизҳоро бигем ки насл ба насл бигем ки мо ин маризиро бояд бигзаронем ки намедонам фалони ай осмон омаду, дигариш ай фалон ҷо омаду вақти мурда буд, намедонам ай Макка як парранда парида буду. ин мифологиёро дига як тараф монем. бояд реал асл рӯ биёрем. агар ки мо ҳолӣ ҳам дар ҳамин хел мифологияҳо бовар мекунем, ҳамн чизҳо бовар мекунем, пас бигем ки мо ҳолӣ ҳам солим шидагӣ нестем ва мо барои сохтани як ватани солим, значит ақли мо ҳолӣ ҳам дуруст кор намекунад, ҳолӣ ҳам солим нестем ки мо аз ин мифологияҳо бояд бигем ки дур шида бошем. як инсони солим ҳози ҳаминҷа биё,
اینا ما در نمیدونم هر چی بگو آدمو باور میکنن. روز یه یوروپی سابقه درباره هم خیلی هم میفالوگیا بگو که فلانی در فلان جا مرده است، تا بود شتر در بار کردن، شتر اومد در همینجا شش تا است برای همین در همینجا گور کردگی هستند. این اما وایس قراری یا که نمیدونم فلانی را چیش است بگو قبرستانش است میم برای خنداره او برای تو لگیچ نمیسال میاره. چند روزی شتر اومد، شتر رهگم زد با کجاها اومد این شتر، یعنی این طرف او این طرف او اون اوجا او اینا اینجا او، یعنی او وقتا کپرکا نبودن خیلی ماستو نبودن، اینا اینجا که اینجا پشته چخیل در اینجا اومدی شتر ایگی جا اومد. یعنی برای تی 1,000,000 سوالت میده، 1,000,000 لوگیکا دوای کارتا را میگیره، همه اصرا میگه که بیا کارتا قطی بکشه میابور. یعنی عقل در توغری میگرفتگی چیز قطی باید کار کنید. امروز زمانی است که باید ما شما در عقل توغری میگرفتگی چیز قطی باید سر کار کنیم، نه اینکه خیلی بگیم که نمیدونم شتر پرید، خر آسمان پرید، فلانیش نمیدونم میکجا پرید، نیش پرید نیش چرید، این چیزا را دیگر بگیم که یک طرف ماندن در کار. این زمان خودش در کار، زمان خودش برای جلب کردن انسانو با مفکوره همون زمان توغری میگیرید، با مفکوره همون. لحاظ امریکا دا میگه که رپتیلویدا هستن، یعنی انسان همون پوستش انسان وری است، اگر پوست بکشه درونش تا دیگر چیز است. یعنی حاضر همین زمان دا همون پروپاگاندا زور است، میروه میچله. خب هیچ که او را ندیده است، هیچ که نخپیده است، каким то образом камера съемка када мемона. خب یعنی این چیزا هست میچره. او زمانی خودش ده همین چیزا بود، یعنی که همون بود پرید و گوارای آسمان غلطید و خر آسمان رفت پرید، شترای بگیم که یمن است کیم که جو مرده را در پشتش گرفته تا همینجا را شتر آمد در همینجا زانو زد، بعد گفتن که همینجا گور کنید. یعنی اگر او شتر سر داده باشه اینجا هیچ که سپروجده یعنی ضرور یک کس باید او را بگیم از قفاش بیاید. خب چند روز چند وقت خلاص تیمبول او وقت بگیم که او زمانه او گفتگی زمانه دا این ره رو دا شتر بسوی به میقبیدن میخوردنش. یه قدر گرگ، این قدر بگیم که خیرس، این قدر عدیر جنگل، این شتر هم تو همینجا را آمده بود است. برای همون ما گفتنی هستم در محترم بابوها و کلانو دیگر انسان هستین. بسیار بگیم که سین سال شما باعث اعتراف است، باعث احترام است، باعث قدر هست که هر یک فرزند این سرزمین عمرای شما را بته. اما کم ترکه که بگیم اما سال زمانش آمده است که کوشش کنین جوانو را بگیم همین خیلی میفالوگی ها را بگیم که کم ترک دمش پس کنین، بس بدگیست دیگه، بس بدگیست. یه حیات ما در افسانه ها زندگی کردیم، یه حیات اوتای ما، باباهای ما، بابا کلانای ما در همین افسانه ها زندگی کردن، گذشتند رفته. و امروز هم ما داریم در افسانه ها بگیم که این امرمان چیل درآمد افسانه است، گوش کردیم افسانه قطعی کلان شدیم. اما ما که دنیا را دیدیم، جهان را دیدیم، تکنیک، علم، رشد، مدنیت، فرهنگ و غیره ها را که دیدیم، امروز ما تصمیم گرفتیم، یعنی ما به همون جایی که مفکورمون اومد رسید فهمیشیم که این چیزا دروغ هستند، این چیزا یگان اصلیت نداره. محترم باباها و ماکسیمال کوشش کنین همین چیزا را بگیم یک طرفه کنین. و از همون عالمان از دیگرها ما خواهش میکردیم که یک همون ژنتیکی تست شده، خلاص همون چیزا را که شده بگیم که ژنتیکش بگیرین و ببینین بیاموزین واقعا کی هست. من با بسیار مطمئنی میگم که دیزاینایی که هست در همونجا یکون ترک خواه است، نه وایس قراره است نه دیگر چیز. و در دیگر جایهایی که ما همه خیلی عقیده هایی که داریم، باوری هایی که داریم، باید او را ما بیاموزیم دیگه. بس بدگیست بگیم همون چی در زندگی کردن، همون در نادانی و در نقل ها و
بگیم زندگی کردن بس بدگیست. باز بگیم که دوستای از ما که комментаторҳо ҳастанд ولی менависанд фикру назарашонро зери навор. ба ҳар ҳол шумо метавонед фикру назаратонро бимонед, оё то куҷо ҳамин гапҳо дуруст аст, то куҷо мо бигем ки ҳамин чизҳоро бовар кунем. як кӯҳ агар шикоф бошад, тамом инаи ҷая авлиё дар омадагӣ буд, ба ҷош дида буд, инаи ҷа намедонам фалонӣ омада буд, дар инаи ҳазрати имом аскара дар инҷа бигем ки навераи ки омадагӣ аст, ҳазрати али омадагӣ дар инҷа, имом аскара дар инҷа ба ҷо шидагӣ аст, ӯ помир омадагӣ буд, дар инҷа зан гирифтагӣ буд, ӯ дар кулоб зан гирифтагӣ буд, дар уҷа зан гирифтагӣ буд. ҳамин хел бигем ки як алла дига мифологияҳои зиёд дорем, яъне худсохту худбофту нақлҳои намедонам лозиму нолозим хеле хеле зиёд дорем. дар уҷа мераят тиёқ аста, мардум бечора мебаранд, ҳар рӯз дар онҷо гӯсфанд мекушанд, гӯсфанди ҷа причём бечора. ӯ рӯз ман мебинам дар стадион футбол карда истоданд, дар футбол карда истанд, стадионда гӯсфанд кишида истанд дароварда. оку ту футбол бозӣ дорӣ, бечора гӯсфанд дар инҷа чӣ айб дорад? яъне мо бисёр хурофотии бад чида рафтагӣ ҳастем, воқеан бигем хурофотӣ ҳастем ки баъд аз ҳамин хеле наворҳоро дидан, баъд аз ҳамин чизҳоро дидан, ман мегӯям ки мо бисёр хурофотӣ ҳастем. бояд ҳамин чизҳоро бигем кам кам анализ кардан дар кор, балки ин ягон бигем ки ҷои ягон одами авлиёву шайху бузургвор нест, балки як одами як сарбоз аст, балки як командир буд, як сарфармон буд, як сарлашкар буд, як инсоне буд, просто генетикаша мегирӣ маълум мешавад кадом генетика дорад. хоб мегириш ки пага як турк мебирояд, баъд Вайси Қарарӣ турк буд, дар уҷо омад, шитри Вайси Қарарӣ дар уҷо хоб рафт. вали дигари шабиги экспертиза ки устувон шабиги ӯшам як намедонам як турки дига бирояд, ё намедонам як форси дига бирояд, ё як дигари инсон бирояд. чӣ кор мекунӣ ира баъд? ҳамаира тои қарӯза мардум садсолаҳо дар уҷа бигем ки рафта гӯсфанд кишта саҷда карда, намедонам барои худшон як ҷои муқаддас сохтагӣ чиз. вали як ҳаша мегирӣ, қаврша мекушоӣ, як ҷаллод мебирояд, мегирӣ ӯ экспертизаш мекунӣ, ӯ як ҷаллоди як шоҳ буд, намедонам як каллабир буд. просто гирифтан сохтанашам хеле, барое ки шоҳа хизматгораш буд. шоҳ фармон дод ки ҷаллоди ма ки аз дунё гузашт, болоша мақбараш кунед, аму пушонедаш болоша, фасон кунед. мо дизайнҳоро бибинем, дизайнҳои ино бигем ки он замоное ки шумо гуфтед ин асрҳои 12-13 аср аст. ҳамин дизайнҳо 12 аср ё 13 аср аст. аз ӯ тараф нест. ҳатто ки дар давраи Сомонӣ туғри намегирад, барои дизайни Сомонӣ дига хел буд. асри Сомонӣ ё аз ӯ пеш дизайн бо дига хелтар буд. оддӣ мегӯям ки ин душанберо бигирен, домои кӯҳнаро бигирен, яъне асри пеш аст. ва ин домои навро бибинем, уҷа асри ин замон аст. яъне ки ҳамон чизи худша дорад. ҳамин хел аст дӯстои азиз. зинда бошем, қурбони чорни глазаи ҳар яктаи шумо. бисёр хурофотӣ нашин нарен ва максимал бояд ин чизҳоро биомӯзем. хай ки имом Али Раҳмон дар Вайси Қарарӣ гуфтанаш хуб аст, мардум мераванд ҳамҷо дига саҷда мекунанд. не ки мо бояд дига аслиятта биёбем. ва агар то он вақте ки мо асл ва насли худмонро наёфтем, ин ҳамтари мегардем сарсон саргардон. ҳамҷо мегӯяд як кас буд, як авлиё буд, мерем ҳамҷо сарсон саргардон, гӯсфанд харида рафта кишта, ин ҷа авлиёи дига буд, ин ҷа авлиё буд. ҳамин Тоҷикистон ку ҳар як минтақаш да як авлиё хоб аст. аз куҷо як авлиё омадагӣ аст номаълум аст. аз куҷо омадан ино номаълум. ки дар замони агар замони авлиё замоно да дар асл бигирем, авлиёҳо бигем, мо Кӯҳистонда зиндагӣ намекардем ки авлиё Кӯҳистонода бираванд хок шаванд. хеб боша ин Самарқанда мебуд, ин Бухорода мебуд, Суғда мебуд, Панҷакенда мебуд, намедонам. хоб мисол мегирем. не ки қадар авлиёе ки мо дар Тоҷикистон дорем, қадар бигем иша биговараш аз осмону, иша намедонам тобутиш аз Кашмир парид омаду, иша намедонам шитр аз Яман гирифтои ҷо омаду, ё нима аз куҷо
یعنی که قدر میفالوگیا زیاد داریم در همه بین مردم، ما از اصل دیده دروغ همون زیادتر است. از فکت تاریخ دیده دروغ همون زیادتر است. این قدر این ملت به دروغ میکشینش، شما فکر میکنید آینده ای سرزمین پیشروی آبادی است؟ که گودک تولد میشود در درون دروغ، در درون میفالوگیه ها، خیالات ها، تصورات ها، خرپرید، شتر آمد، تابوت پرید، گوارای آسمان غلطید. این قدر بگه میفالوگیه را میسازیم بالای سری او گودک بارش میکنید، او گودک کلان شود، یک سالم کلان میشود. نه، او در همون خیالات ها کلان میشود. آیا او میتونه آینده تاجیکستان بسازه؟ البته نمیتونه ساخته. از کجا میسازه؟ برای همون ما باید کمتر حقیقت بگذاریم، کمتر ریال، واقعیت و علم، تکنیک، تکنولوژیا و غیره. ما معاصر در این زمانی هستیم که دیگه بس کنیم با خرپری و با شترچری و با فلانی پری و آمد خیلی دیگر میفالوگیا رو از بین باید ما بریم. ایشا تابوتش پرید، ایشا گوارش اومد، ایشا نمیدونم شترش اومد، اینه خر آسمان رفته بده. بیاین همین چیزا رو دیگر بس کنیم. بیاین ما واقعیت در رو بیاریم، حقیقت در رو بیاریم. ما بکویم گواره از کجا پیدا شد، ما بکویم نو سیبش از کجا پیدا شد، ما بکویم فلانیش از کجا پیدا شد، از کدام عصر پیدا شد، کدام زمان پیدا شد، کی را اختراع کرد. یعنی ما اصلیت بیاریم بالای کتاب ده که یک گودک بگیره بگه که گواره از فلان جا پیدا شده، ای عثمان نمیغلطه ای گواره. میفهمید؟ همین تو بود گفتنی چیز کی پیدا شد. آیا هیچ خیلی بود، هیچ خیلی اومد، چخیل خر میپره. یعنی همین میفالوگیا رو بین دوستای عزیزم، قربانی چشمای شما، ما باور کنید خسته بد شدگی هستیم از این چیزا. بازم نسل به همونتری بگیم که خر اسب تربیه کنیم، خر پرید، تابوت پرید، شتر آمد، گوارای آسمان غلطید. تو که ما این دروغا خطی خودمونه بگیم که فرزندامونه کلان میکنیم. اگر بهتری نمیدونم کلان کنیم باینده فرزند یا توپای است. برای چی توپای است؟ برای اون که نمی دروغو دا باور کردگی توپای است. اون نمیتونه دیگه آینده ساخته. او را دورش بکش آینده ساخته نمیتونه. تا وقتی که ما فرزندو را در حقیقت نیاریم، در ریال، در فکت، رنگ داملا جان واری دروغ، با اون ما هم یک گروه های دروغ سازی دیگر، یک گروه های دیگه در دیگه همسایه دولت شیشتگی. این نمی بگیم که روزی دروز نمیدونم دروغ سازی. اولیت چند من نوشته بود، ما گفتم که برادری عزیزم، تو همون اپریدیلیت که از کدام نسل هستی، از چینگیز هستی، از تیمور هستی، از قرلوغ هستی، نمیدونم از برلاس هستی، از کوکتورک هستی، از کدام نسل هستی تو خودت اصلا. تو اپریدیلیت که این شب بگوی مویم، اون شب بگوی مویم. ای بچه گفتم تو مادرای گذشته اختا تحقیر کرده ایستادی. یعنی از ما بگم که مادر ترا تیمور و فلانی و فلانی و فلانی و قلق اینه و همه کسا بگیم که پریدگی هستن، تو چی میگوی؟ یعنی تحقیر است. اما تو خودت خاطری برای خودت تاریخ ساختن هم مرا بابام گفتستی این تحقیر با مامد میشوه. گفتم این نمیشوه. یا مامای ترا گفتم قلقم پریده باشه، تیمورم پریده باشه، چینگیزم پریده باشه، تپریدت لک ای کدام نسل هستی تو خودت؟ شرم داشت گریخ رفت. برای ما اپریدیلیت کنیم تاچکه. بله ما نویم که نیم قدیمیم، این مهمیت نداره. ما پیدا شدیم، اصل و نسل بالای مردم بیار تا که همون گولکیتن فردا شرمنده پیش یک کس نشوه با این دروغ و با این ساختگی چیزاتون. برای همون تاریخ ناسیونالی این بگه چیش عمرش کوتاه است، عاقبتش بحث است، عاقبتش جنگ است و غیره است. البته که ما بگیم که من فرزند قلق هستم، این دیگر من خدمت در یگان جا پیوست نمیکنم. اما میگن که امون یک گپی خوبی هست که درخت سرمیوه زود بلند نمیشوه، آهسته آهسته بلند میشه و دائما شاخاش
خم میشود. یعنی انسانی که تاریخ، تمدن، فرهنگ و مدنیت دارد دویم وزمین از سرش خم است. درختی که میوه نمیده تیز میسوزه میرود، بلند میشود. یکی یگان شمال یگان چیز یا هیچ نبودن در یک آدم بینه درخت خوب درکته ریشش میبره. یعنی که در حیات تاریخ بی میوه نسازه. یعنی میوه‌دار باشه، اصل داشته باشه، نسل داشته باشه، حداقل 50% باشه. در نمیشه 100% دروغ بزنین برای این میفالوگیو 100% دروغ هستند، 100% دروغ هستند، 1% و 2% نه، даже 200% دروغ هستند. ایو نه که این چیز خطی ساختن اومده تو امروز داره ما شما باور میکنیم. برای هم قربان چشمتون هر یک تاتون کوشش کنین ماکسیمال حقیقت در رو آوردن و اکسپرتیز یا حق هر چیزی است از همونجا فردا فرزند و نسل های ما و شما در پیش یک انسان دیگر شیشته شرمنده نشد، در دروغ ها شرمنده نشد. این از داملا جان دوای پروفسوری و عالمی و شاعری را داره که پروفسوری تاریخ در تاجیکستان نام داره. بیا قطعا صحبت که نمیکنه. میدونیم برای چی؟ برای که دروغ هایی که گفتگی است ساختگی است. ما هم 4 تاش در پیشش بیارم ابرد نه جواب دادن نمیتونه. میشوه شرمنده. یک پروفسور میشوه شرمنده برای دروغ گفتگیش. خلاص. اما کوشش میکنه که دروغ بسازه برای همون کنکورنسیا و بگیم میگم که تاریخ پروفسیونالی بحث برانگیز است. برای چی؟ برای که تکیه بر نауکا میکنه، تکیه بر آرخئولوژیا میکنه، تکیه بگیم با ژنتیکا میکنه، کوشش میکنه بگیم که طرف ردی بکوه و در رد کنه این چیزا را. فهمیدی؟ یعنی برای همین میگم که از زمان چیز از بحث حقیقت به دنیا میاد. میگن که یعنی تاریخ پروفسیونال همی است، همش بحث است، همش بگیم کشوکش است. برای همون بگیم یک چیزی است که به دنیا میآید. از تاریخ ناسیونالی بحث نداره، فقط طبیعت مردم هم میآموزند. مردم در چی در کار است این نمیروز پسیکولوژی مردم در چی در کار است. اما حاجی میرزا میبره میگه که در زمانش پیغمبر در شکمش سنگ بسته بود یا صحابه در شکمش سنگ بسته بود. حالی ما کی هستیم؟ ما باید ما هم بشنگی در طاقت کنیم. ها ما الله اکبر میگه، راست میگه. میاد در خونه گلک گشنه اونا میگه که او زمان بدازی زمان کسل یزوه میشوه، ژلوتکای گودکش کسل میشوه، فردا نمیدونم فرزند از نمیگه. اونا در طاقت کردن در کار، برآمده طلب کردن در کار نیست. همین خیلی بگیم که تاریخ هم خیلی میفلوگی هم دروغ را میسازن. هم تا میبینن امروز مردم در چی در کار است، مردم چیکار کردن در کار است. بیا ببریم بگیم که ما چی اومدن، اما ترک اومدن شکمای زنای ما را بریدن، ایدرونش گودکوش گرفتن. بسیار کافی زور است. بیا میزنیمش میره. بیا که او مرد رفت او را کی میبرونش میگه چیکار کنیم؟ میگیم که ترکا وطن نداشتن، دولت نداشتن، سلام علیک کردن در دیگر را میگفتن که باشه ضرور یا برانی میگفتن. تمام این زور است. مردم مو میچله این چیز، اما مردم سوال نمیکنه. این چیز سپروس نداره، اتویت نداره، بحث نداره. یک پروفسور اوزنای پروفسور گفت دروغ گفت. اما پروفسور بیار جبشونش بگو که اگر که ترک فقط بران میداشت اینه قدر دولت ممایت ساخت، 100 تا زیاد دولت ممت ساخت تا هندوستان کی ساختی دولت را؟ برانا ساختن. اینه سوال بکشش بتیش. خب بیاری 100 تا دولت در پیشش مونی کی نه موی مایده چویده و یوش شاهیگریوش نه دولت 10 تا دولتی امپراتوری ساختگی هستند. بیاین اینجا میمونیم کی ساختی را؟ ممایت ساخت. ترک اگر گوسفند کنه. یعنی حقیقت در نزدیک کردن در کار است. حقیقت باید باشه، ایستی نباید باشه. نباید ما دروغ بسازیم، نباید میفالوگیا زیاد بسازیم. عاقبت ضرر در خودمون میکنه. میفهمی نمیگه. انا خیلی میفالوگیای بگیم که همون مزار و شهید اولیا و تابوت شاه عثمان اومد، گواره شاه عثمان غلطید، تابوت شاه کشمیر پرید اومد در اینجا شیشت،
намедонам нера шитрда бор кардан айҷо омад то иҷара шитрам парида омадаги аст, вале агар хушрӯтар биковӣ шитр мепариду замонда ҳамун шитр парида омадаги аст. ҳамин мифологияро бояд мо тоза кунем. ай табиат, ай мағзи сари мардум, иёро тоза кунем. иё як анекдот астанд ва имрӯз намо қадар риш дора онам мардак дар номи чиз эмон дора шиштагӣ аст ки нами хеле шиштагӣ аст. бо хушрӯ карда дар камера нақл карда истодааст. ягон аснод, ягон факт дар ин чиз надора. ҳуй мекуниш дар номи як турк мебуроя, генетикаша мебурори ку як турк, як саркарда ё як лашкар ё намедонам як фарзанди ягон раҳбари ягон турк ягон ки номҷа уном мебуроя. ҳоли ҳуйш мекуниш шояд номҷа як кӯдаки намедонам 10 сола ё 8 сола гурукшидагӣ аст. генетикаша мегирӣ, мегӯӣ дар 12 солагиш мурдагӣ аст ё 14 солагишда мурдагӣ аст ё 13 солагишда. ё ҳуйш мекунӣ вале як занак аст дар уҷа. генетикаша мегира, як занак аст дар уҷа. хоб як духтар ошиқи маъшуқи ягон намедонам шоҳ ё ягон занаш ё дуюм занаш ё сеюм занаш. ҳуйш мекунӣ занакай дар уҷа. увайси қарарӣ гуфта саҷда карда истодааст дар уҷа. мефаҳмед амира? бояд мо ин чизро бояд тоза кунем. аба зинда бош ҳамватанам. мефаҳмам баъзе инсоное ки ин чизро қабул карда наметавонанд, юже ранги ҳамун чароғакай осмон дар сараш задагӣ вори асти гапо. лекин ба ҳар ҳол барои инсонҳои солим аст, то ки мо ин хеле инсонҳои касалиро табобат кунем, бирорем аз ҳамин хеле бигим мифологияҳо берун бикашем, бибирорем. боқӣ саломат, сарбаланд, падруд, то ба дурудҳои дигар.